مهرباني دوستو، توجه طلب آ. شاعر چئي ٿو، اسان بيسيڪلي ڳوٺ جا ٻهراڙي جا سادا ماڻهو جيئن هتي سڀ گڏ ٿيا آهيون. سردار عمر ڌيان طلب آ بابا. چئي ٿو، هندورن جي ڇاتي لڏيا ڪونه آهيون، ڪڏهن پوء به منزل مڙيا ڪونه آهيون. هندورن جي ڇاتي لڏيا ڪونه آهيون، ڪڏهن پوء به منزل مڙيا ڪونه آهيون. اسان رات اوندهه ۾ ڪيئي کيت کيڙيا، سمنڊ مان سپين مان موتي به ميڙيا. وڻن جون جهلي ڪي لامون لڏياسين ۽ رستن تي رولاڪ رلندا رهياسين. وڻن جون جهلي ڪي لامون لڏياسين ۽ رستن تي رولاڪ رلندا رهياسين. گناهن جي قسطن ۾ نيڪيون ڪمائي، گلن جي تڪاڪن کي حيران ڪيوسين. گهڻو وقت مسجد ۾ صنم کي پوڄي ۽ مندر ۾ سجدن جي عادت وڌيسين. اسان کي ڪي صوفي نه تونچا کپن ٿا، اسان پاڻ صوفين جا سردار آهيون. وظيفن جا ويچار اسان وٽ نه آهن، اسان پاڻ پهتل سرڪار آهيون. اسان ڪا به ٻيائي ڪڏهن ڪانه ڪئي آ. قلندر ٿيڻ جو ڪو ڪو شوق ڪونهي. جي آيا اڳيان انهي کي مڃون ٿا، ان کان مٿي ڪو اقرار ڪونهي. اسان سان هلڻ جي گهري ٿو هليو آ. اسان لام ڪا جا مسافر ڪي آهيون. هي تسبيح جا مڻيا اسان وٽ مٽائڻ فريبن سوا ڪا نه معنيٰ رکن ٿا. حقيقت ۾ حضرت اسان جا اهي آهن، انا کي اڀارين ترارن ڪٺو جي. اسان اسين ڪي نه ڄاڻون هي حسرتون ئي ڇا آهن ۽ حسرتن کان پوء مسرتون ئي ڇا آهن. اسين ڪي نه ڄاڻون هي حسرتون ئي ڇا آهن ۽ حسرتن کان پوء هي مسرتون ئي ڇا آهن. ميخاني تي مخمور مرڪون ئي مرڪون، وکيري وکيري اسان بس جيئون پيا، ڀري ڏي پيالا پياري ٿو ساقي، اسان ڪن پيالن ۾ مدهوش آهيون، گلابن ۾ آهن ٺڪاڻا اسان جا، ڪڏهن پوء به ٽڙيا ڪونه آهيون، ڪڏهن پوء به منزل مڙيا ڪونه آهيون، هندورن جي ڇاتي لڙيا ڪونه آهيون. جيئي سنڌ.